عندما مثل مزول مس الخير مرة فلاون ومرحبا يسوون غير وغميس نت مديثاك لي تزورع سلوين تيجدو ذا مس عبد العزيز بوتفليقه يمو جرساقيا الدبلوماسي انا غلاف الامور من برا نزيه الاخضر الابراهيمي تيمليلي ثلاثه ونيتي وكان اذ مسلاين غفطاس تمثال اما تذكير زان ثمورثنا غما تمثال ثيقر غلاني أنا غلاف مزورو حمد ويحيى يموجر أنا غلاف نصهد لك الصنعة نتمرثن السعودية خالد بن عبد العزيز الفلاح إدي بوين ثفرات نوهلي سلمان بن عبد العزيز إوسلواي نتيجدو ذا عبد العزيز بوتفليقة هاد نسلي وين دينا ونغلاف نصهد لك الصنعة السعودية من بعد ثملي في نس لك ونغلاف مزورو شرفت اليوم بنقل رسالة أخوية من سيدي خادم الحرمين الشريفين شرفغ سووين كتكردها من الأخوة سماس أخدي من الحرمين الشريفين أجلي سلمان بن عبد العزيز يمسس لوين تقدو عبد العزيز بوتفليقة دو ملقا نماس أنغلا فمزوار أحمد ويحيى ماني مسوال في العلاقات نتدوش لها جار وسنة مرا تواتين إلى تسدسات دي تمن شرق نماس جار تمرا تعربين تيني تيمسلمين دخ ماني أخدي من الحرمين الشريفين يوكدي مزجار داني دي تزاير في المكانة العلاقات دي جاس نتيتي وسقويس دي أيلو إهلا ونين سياسة دت المسادخ دي العلاقات جار ميدنا وسنة مرا إلا نزعم أمج نسيو الضخ في العلاقات نتامان تدمسا دو كمل نسجموس دوحدي دو كمل نجوري يران توازوني سوقنا البترول الصاد ديو جديدتن يوم لقى مغل المؤتمر غدسن دويني لان دخ أديدرا ندوم فهم غفص ديون المؤتمر دو كمل نوخدم إد بعضنا يرى نتوازون يسوق البترول أسقاس 2018 البترول والطاقة والاستعدادات المزيخنيين صفاكس فذان صفحاجية لشغال انت سلاويث انت ثويت في ثلاثان تسلاويث المنتدى ني مولان تخبانيين لك ذي معلمين اف سي او اني ذا يحضرون غلاف امزورو حمد ويحيى والمن ضغا اماكن يحضر دغنيا يمضبرن الفوروم معلمين لك تخبانيين ثمانو مرا يمثو انت دوك لاني خدامين ايزايرين عبد المجيد سيدي سعيد واذا حضرن فرحان تسزمان نفدي غير ثمن سلوين تيكدو ذا مس عبد العزيز بوتفليقه المن دبوين يخدم يقابل الشده يدي مقرن ثمورثنا À son Excellence, Monsieur le Président de la République, Monsieur Abdelaziz Bouteflika. أولنا يوسلوين تيجدو ذا مس عبد العزيز بوتفليقة الديني راكن تيذو كلاني خدامن إدزايريين الفوروم جمعلمن لاكو ذي مضبرن تكبانيين الدولة لاكو تسيدن البريفي صراح بنت سلفرح مقرن استغارية خدمض كون جموعين غلافن أنقارون يخدامن لاكو ذي معلمن يوكن أذفكسن وذ سنرنين دي المجهود نسن يوسنقمون تموت القنيعة ثرنايا دي الفغي إواكنا نخدم سواهلينك إلفنين تمورثنا ما سلوين تيجدو ذا تيذو كلاني خدامن تزايريين الفورم كمعلمن لاكو ذي مضبرن تكبانيين الدولة لاكو تسيدن البريفي أقلا نوجد الخدمة يوسنرنين تذمسان تمورثنا وياكي سونغمو أسفتي لاكو دو سنرنين صنعان تمورثنا لاكو تيكشي نوفوذ إثكبانيين لاكو دور السين العدل ذي ثمتي L'intensification de la croissance, la promotion des investissements, la promotion de la production nationale, le renforcement des performances des entreprises et la justice sociale. أنا غلاف أمزور وأحمد ويحيى وكذد ويمذو مسلي الناس باللي يجذوذ أدزايري يزقع يفد غار ثما نسلوي نتمورث ويدي ذس وكان أذي وضع غار يسوي نورسي لمن لك دور الصيدانية نغلبني عن تذمسا يصحان. Notre plaisir d'être avec vous se renforce également du fait que nous sommes politiquement dans le même camp. Le camp de l'Algérie, le camp de ceux qui respectent les institutions de l'État et à leur tête le président Abdelaziz Bouteflika. Je voudrais remercier l'UGTA et l'ensemble des organisations patronales pour leur motion de soutien qui vient d'être lue à l'endroit de Monsieur le Président de la République. Cette motion vient en droite ligne avec l'attitude de la grande majorité de notre peuple
qui ne manque aucune occasion de réitérer son soutien, son appui, son respect et même son affection au président Abdelaziz Bouteflika. Cette communion du peuple avec son président est la conséquence logique de la politique mise en œuvre depuis 18 années, une politique grâce à laquelle la paix est revenue dans le pays, le développement humain s'est densifié partout, alors que le développement économique a connu un essor réel. ويحيى وديما ذي ثمليلي ثقاي مسلايد غف 10 لاريو يتود من سلم غولا إوا كنا دفن ثفراثي وغورندت مقارث ذمسا نتمورث أزدنسل. Nous vous demandons de nous aider à bien connaître la production nationale pour savoir avec exactitude les domaines dans lesquels elle couvre déjà la demande locale. Deuxièmement, nous vous demandons de travailler en collaboration avec nos administrations locales à l'établissement d'une carte économique du pays, wilaya par wilaya, afin d'identifier les opportunités d'investissement qui existent, ainsi que les créneaux éventuellement déjà saturés. Troisièmement, nous vous demandons de contribuer à la réalisation ou à la réhabilitation, ainsi qu'à la gestion des zones industrielles, que les pouvoirs publics sont prêts à mettre sous l'autorité des opérateurs qui y travaillent, pour peu que ces derniers s'organisent à cette fin. Quatrièmement, nous vous appelons à investir à travers le pays dans les réseaux de distribution de la production nationale, manufacturier ou agricole. C'est par ces méthodes modernes que le marché sera mieux régulé et que le producteur, y compris l'agriculture, pourront travailler avec de la visibilité dans ce qui concerne les débouchés. Cinquièmement, nous vous demandons d'investir dans les différents créneaux de la chaîne d'exportation de la production nationale. Nous devons avoir demain des entreprises de prospection de marché à l'extérieur. Nous devons avoir demain des entreprises de packaging. Nous devons avoir demain des entreprises d'affrètement, de transport de fret. Et nous devons avoir demain, je l'espère, même des entreprises privées dans le transport aérien ou maritime de fret. Sixièmement, nous vous appelons à participer à la formation de la main-d'œuvre qualifiée, d'une part par l'octroi de stages aux élèves des centres de formation et d'autre part par la création vous-même d'écoles privées des métiers selon les besoins des opérateurs. Septièmement, enfin, nous vous demandons de participer à la recherche-développement au niveau des entreprises pour améliorer la qualité des produits et des prestations, de sorte à aller à la conquête accrue de marchés extérieurs. Je voudrais vous assurer, mesdames et messieurs, que le gouvernement sera toujours au service de nos entreprises et au service de nos travailleurs pour construire ensemble cette Algérie qui avance. أنا غلاف أمزورو يفكاد إي معلمن 7 لاريوي يوقبل النشد أن تدريم أماكن يدي وكذ باللي الحكومة تنغار ثما معلمن لك ذي مولانا نتكوبانيين كنذدون ذو كوفري ذا مينوثي دوغ ثمسا نتمورث. La relance de l'investissement public avec en 2018 un budget d'équipement de plus de 4 000 milliards de dinars, en hausse de plus de 1 000 milliards de dinars comparativement à l'année 2017. Et là, je vous parle des 1 000 milliards de dinars en plus destinés à l'investissement. Je ne parle pas de 900 milliards qui sont destinés à rembourser les créances ou à rembourser la CNAS. Ces crédits comporteront près de 250 milliards de dinars directement destinés au développement local. Mieux, le budget pour l'année prochaine comprendra également plus de 260 milliards de dinars destinés à la bonification des taux d'intérêt. Deuxièmement,
la remise en activité de l'intense programme de soutien à l'agriculture décidé par Monsieur le Président de la République en 2009 et malheureusement contrarié par la crise financière ces dernières années. Troisièmement, l'allègement au niveau des banques du poids des créances détenues sur l'État par des organismes économiques tels que la Sonatrach ou la Sonelgaz, par exemple, ainsi que du poids du financement du logement promotionnel. Ce faisant, des montants très importants de liquidités seront de nouveau disponibles au niveau des banques pour les crédits bancaires à l'investissement. Quatrièmement, la réactivation du Fonds national de l'investissement pour accompagner des investissements majeurs. Cinquièmement, le maintien de l'ensemble des mesures de soutien à l'investissement et de bonification des crédits à l'investissement. Sixièmement, la réalisation, dans un délai maximum d'une année, des 50 nouvelles zones industrielles sous la responsabilité directe des Wali, auprès desquelles l'opération est désormais décentralisée. Septièmement, une décentralisation accrue au niveau des wilayas de tous les actes et procédures liés aux investissements, qu'il s'agisse des démarches auprès des guichets uniques locaux ou qu'il s'agisse de l'accès au foncier industriel. Huitièmement, le rétablissement de la priorité à la production nationale dans le cadre de la commande publique, conformément au Code des marchés publics en vigueur, qui, je vous le rappelle, accorde une préférence même à 25% plus cher. Neuvièmement, le recours aux appels d'offres nationaux pour toute réalisation publique. L'appel aux entreprises étrangères de réalisation deviendra ainsi l'exception lorsque l'outil national ne sera pas en mesure de la prendre en charge. Dixièmement, enfin, la mise en place de mesures de sauvegarde du marché national pour réduire le volume des importations, préserver les réserves de change, mais aussi pour permettre à la production nationale et à l'entreprise nationale de se réapproprier le marché local. Allahu Akbar, Allahu Akbar. Ashhadu an la أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته.
ولقب ربي تظل ثنون نتكمل أغمسنا وديما ذيث مليليث نتسذاويث نمولان نتخبانيين لك ذي معلمان نحمد ويحيى إلى يزدو مسلايضغا لك ذي مولان نتخبانيين وميقسا ولي وكنس جهدن تخبانيين نسن وذدون تذكفري ذا جديد يدوغ ثذامسا نتمورث. Si j'annonce que l'État va mettre 4 000 milliards de dinars dans son budget d'équipement, ça voudra dire autant, du moins disons 2 000 milliards à peu près, qui seront du financement de chantiers, construction de logements, construction d'écoles, construction de routes et j'en passe. Et je vous disais tout à l'heure que notre espérance, c'est que les entreprises algériennes arrivent à prendre 100% de la commande publique. Donc, en donnant aux entreprises de quoi lever des crédits, qui est le premier élément de financement du développement de l'entreprise ou de l'activité de l'entreprise, en donnant à travers le budget public un plan de charge, c'est déjà, je crois, des moyens qui nous permettront d'espérer que l'année prochaine, la croissance connaîtra un mieux par rapport à l'année 2017. غال شغال ان تدويل تاكيا في ثلاثه تسداويث ان الفورم جمع المملك ذي مولانا تخبانيين نذكفوا الناس الجمعيه كيا ازدثنا وساكيا ام زوارو عاد نولي اين مرايد ديلان ذكوهي اللي نسلك تصورق تاكيا دهكا محمد خضراوي انغلاف نغل وزير مزوار احمد ويحيى يقيم كديم ضبرن الخذومات وخلال تمثال في توغ امسليث وبالخصوص ايكوبانيين ذمسا من يجب ذندوال في عوقنا دمت يترجان إيكوبانيين أدوم كان سنتيه ذمسا نتمرثنا. Si j'annonce que l'État va mettre 4 000 milliards de dinars dans son budget d'équipement, ça voudra dire autant, du moins disons 2 000 milliards à peu près, qui seront du financement de chantiers, construction de logements, construction d'écoles, construction de routes et j'en passe. Et je vous disais tout à l'heure que notre espérance, c'est que les entreprises algériennes arrivent à prendre 100% de la commande publique. أكوباني ثنتاث سوران أيمو التذريم تتذم ساغي توكد ويحيى والكولة دلاريا يمو قنت ثنتك سمغر وغيرو ونتكوبانيين أسواق سوكوس ومرواسيس نغذا في سقهيل نجهز. En donnant aux entreprises de quoi lever des crédits, qui est le premier élément de financement du développement de l'entreprise ou de l'activité de l'entreprise, en donnant à travers le budget public un plan de charge, c'est déjà, je crois, des moyens qui nous permettront d'espérer que l'année prochaine, la croissance connaîtra un mieux par rapport à l'année 2017. أخلال عوقنا في التوغ أوال شال إذري من دوس خدمن سن دي عوقنا اللي خواض البنكاث أرنيا سيصوفغ دوزن زيه مورا برا دو بديرو غزدي سنة كوبانيث من يوكد ويحيى باللي إمسالو فرون سنت أي ليسو سلرسيو فوس قفوس أدهم عوان جارنا الحكومة دي مولانا كوبانيين باش يلي وصحفظ في إذري من ندولت. La cartographie de l'économie nationale. Je vous le dis ici, en présence de messieurs les ministres des Finances, du Commerce, et d'autres de l'industrie, l'agriculture, c'est-à-dire les administrations économiques. Si nous arrivons à connaître à 70%, notre potentiel, c'est autant de gagner. دام لقاغ تغيه النوب في سيول ذيس ويحياغي مولانا تكوبانيين باش غارنين نقنوع وسخدم يذري من نسنق غيرني مخلفا دوس مغريس دو رزم وبريد لارهوض النظام دو حوس فوزنزيه مورا برا سمات الذي ولا نسلفايت تم قرانت في الكولي غيرهم. هنغلف الامور من برا عبد القادر مسهل ذوقه لنتير زين الصغار ثمان الساحل مقرث يضلي ذي نيامي وسلوين النيجر محمدو إيصوفو ومي الصوض سلام نسلوين تيدو ذا مس عبد العزيز بوت تفليقه لكذ لفغي نلزاير يوسنرديان المعونه لكذ الشوار غير سناث نتمورا تمثل تاقيا ذين دي وكذ وسلوي النيجر وذين ذانيا يغرف كاثث مور تاقيا يوكن اديليا ذوق النارسيا ذا فلا. الفرح مقرن الدلياض ينفقي نسلوي محمد أصوبو إويغد ثضرات نسلوي عبد العزيز بوتفليقة أسلوي نتيجدو ذا نلزاير
ثغرات كاين بلا شك ثغرات نتذوكلي يتشورن ذ المعاونة أما كنت ثغرات ديوين تيفغس تلا قدوا فوذ غيرسنا ثمورا إواكن أنسنرني ذي الشركة يقلان غيرنا نولا ذا شو يتواخذ من ذي الشركة غيرسنا ثمورا لبعدا سي الجماعة نقارو يديلان كوكوان مارس 2017 غفايا نتسوالي ياكن ذي تزويران 2018 أد نجمع أسقامو ريتبعان الشركة غيرسنا ثمورا أسقامو ياكي هذه سعود دور نتمغلي غير زدات إواكنا ديهكي أنجموعة مقران نتسقامو تجرسنا ثمورا ذي الجزائر ثمانات أطاس يغدي شكرا غف الشركة ياكي يمي ثعنا أطاس يحريشن ثعنا أحريشو كون أحريشن العسكر لاقود لامان أما كن ثعنا أحريشن تذمسا غفايا ذيوث الشركة رين نرنونا تيمغور وغير بوياكي أياكي يغيجي وكنا نخدم مكن من لا إواكنا نكفو أفريد ري عدين الصحراء وريس دوكلن الجزائر لاقدو مالو من بعد ما ري عدي سي ثمورة النيجر رايلين ذي ثلماست قد يسوفر ثمورة النيجر غير دي تسع أما كنا ديالي ذا فريد ريس قربن الجزائر غير ثمناطاكي عزيز نطاس الساحل لاقد تفريق توقفا أما كنهضر غف لي حالة ذي ثمناطاكي لا بعد ذاك حريش اللامان إمي أقلا جيوث نطناط يتسوروي نطاس نهضر أمكر ديالي يوفدي قذم نرفرف نكوني نسعى ثموسني ذي الجزائر كونوي تسعام ثموسني ذاكي ذي النيجر غفايا أنس دوكل ثموسنينا إواكنا نفد قذم نرفرف يلا وقور النظام يشدن غير الجريمة لاقذي مهجر بلا القانون أما كنهضر غف لي حالة ذي تفريق لاقذو نجموع نيس لوين تمورا لا بعدا نجموع أبيجو غير ثمورا تفريق تيدوكلن لاقذ تمورا لوروب يدوكلن السلواي يصوفو يموديد ثغرات السيوضة يوسلواي نتيجدو ذا عبد العزيز بوتفليقة ثغرات نتيجمات لاقذ تذوكلي لاقذ القدر. Entre l'Union africaine et l'Union européenne. Le président Issoufou et m'a chargé également de transmettre à son frère, le président Abdelaziz Bouteflika, un message d'estime, d'amitié et de grand respect. ومن بعد ثموران الساحل عبد القادر المسهلي بوضا صغير بروكسل نذا اي ماريميلي لو اسادوز كالك وطاس قم ضبرنا نتي دوكلا ان لوروب كارسن اسلوين البارلمان ان لوروبا مسهل الذي اللي عني ذل من داف نتسلك فريدريكا موغيريني غف ذويل تم زواروث نشوار على ينغير الجزائر لو كنتي دوكلا ان لوروبا راديلين بالدماء غف مسال الامان لو كذي فيديو ذو ذم النرفرف نكمل ديما غميسنا غذو هكيا ثفرانين على الفوطن 23 نوفمبر إهدي في الدول أنا على في الأمور ندخل نور الدين بدوي ملا الساقيلة كذو الولايات تمورثنا أني ذا يمسلاي يذسن غفوان دا يصوض هكيا إثفرانين هو الحلزو تاويلث ذي فردان يمخلف نغلي دخل تجمع العامة ذو قاعد بوحة اللي خدم مكنا ذي هجي وذي سوجدية كل إدارات يوم كان يوين يرتي عادة مقرن نتسرتيث في فرانين سقمان تغيوانين ذي الولايات إيدي ثدون نور الدين بدوي وستاويل نمسلاي سلفاد وسلفيديو يمسلاي الولاث ويوكذد غفزال التفرانين يوسناني ومشوار التوغذوث ذي الفنيغ الترميسين الدولة أماكن كيرتي غريغ أكنا سوجدن التاويلات لقن أكنا ذي عديان التعاذكيان ذي ثغناثين إيجرزن. إن دوركم أن تقدموا تنظيما انتخابيا ناجحا عصريا ومثاليا وأن تكفلوا لشركائنا السياسيين معاملة عادلة قانونية متساوية في ظل روح محايدة شفافة ومسؤولة لا تحتكم إلا للقانون ولا شيء غير القانون. فنحن الآن محل آمال شعب بأكمله قبل أن نكون محل أنظاره فلا يجب أن نخيب هذا الأمل. إن الانتخابات المحلية المقبلة ليست كسابقتها لأنها تلك التي ستنبثق عنها مجالس محلية سيكون لها شرف تجسيد ورشات الإصلاح الدستوري في مجال الحكامة المحلية. أنا غلاف دخلت جموية عن العامة يساوي الولات لك ذوي قد شندي الإدارة ثكنا الصوتنا السيزيين لجريدة نيم فوتيين يرانا تجارة وبقولكيان ذيين لا إمي ثمسلتكيان تنفو في دي تغال ووال ذي تعادة تفرانين إعدان. نحن في نسبة 95% من قضية تصفية أو الانتقاء تاع تطهير القوائم
الانتخابي. إذن هذا تحدي ينتظرنا أننا نرفعوه جميعا قبل نهاية شهر أكتوبر. سوف نصل إلى أن تكون القوائم الانتخابية الوطنية مطهرة بنسبة 100%. الشيء اللي همنا هو أن نربط كل منتخب وطني برقمه التعريفي الوطني، وما نخليوش كذلك الانتقادات تأتينا حتى من بعض الملاحظين، لأن أصبحت هذه الورقة الوحيدة التي هي موجودة في العملية الانتخابية. حتى ولو كان المجهود مجهود ضخم بذلتموه في الميدان، يجب بقية أن هذا 5 أو 4% يجب أن نتجند جميعا للتكفل بها. الولاد 8 سن مسلاين دوستو 3 الحسابات غف المجهود مقرن يخدمن ذوق ناري وهجي ثفرانين 23 نوفمبر ايدي ثدون اسوجد راه ضمنن اي مزاغ في كناتين كنا خدمن الوجف سن ذي لي سار وراه ضمنن صفاغه تسدي التفرانين. هكاو ثمثل تاكينو السيزديق الجريدات قنفطيين يصحرص في اللاس عبد الوهاب دربالس لوين تقامول ساثة على ينتدي الهانس العسان تفرانين لو ان نتير زينس غير الولايه البيض ليندا ارجراتش. ومن بعد عيوذ نتمغليان قارو ديال الجريدات نلفوط الولاية نلبيض إفراد الحساب 186,855 اكتواجردن ديال الجريدات نلفوط دربالي تمليلي ناس لا قدويدي ديال هانسو هكيا تفرانين 23 نوفمبر دي ثدون يوكد غافو قدار يضريس يدي تمسلاين غافو النظام ذوامك يثدون تفرانين. أنا مرتاح في جوتي في البيت. يعجبني الحال غفا مشي تدوغ الخدمة ذاقي إمارة فدن فقسن أما سي ثما عقالن نتسقاموت ناغ الإدارة ناغ إنغماسن يعقالن نتسقاموت كسور رفاقيني يودي تفراني ناقي أران الولها غارو كمل المجهود يخدم وغليف ندخل قوين يعنان أقعد من الجريدات نيمفوطين. أسلوين تقامو تعلاين وراقب تفرانين يستقسا غاف السباتي جانو توقبلنا راغ زمامات نور الشحن كيران الجريدات يتوسرسن غار ثغيوانين ناغ الولايات. الجريدات نيمفوطيين شدنت غار الكواغض نتلاليث وعيوذ نتمغلي ديال الكواغض نتلاليث داينار يعيونن أطاس الجريدات نيمفوطيين. هاد نسمشتي باللي الولاية نلبيض هكاد 108 المسانن الفوت لقد 471 البيروات مايلة البيروات يتروحون قم كان غير وايض وثنحوجنا را ذي الولاية يجي. ذي القديش البرلمان تسقاموت القانون لكذ الإدارة ذي جماعة ثغنوث أبيان تسلع يونغلف نشراع طيب بلوح إذا قدم الناس نفار القانون يعني أسلحوا الحبوس تنقيط يعني العصا نمحبس ستوي لهم قياس إلكترونيكي إقفذان يكان ذوك سكواسني 2015. يون نور فراف أمري أمثوق بولي في الأمور أمبرا نور الدين عيادي يموجر ثمريث بولي في أمبرا نطليان إليزابيتا بالوني نتاث ثملي لتجار ثلاثة ونيت إشوار أسرثي غير سين يغلفن. Il y a un partenaire stratégique pour l'Italie. Nous avons beaucoup de similarités. الجزائر ذا شريك السوازاليس ذا شريك استراتيجي ذي ثمناط نيل أجركال انتميزقاد ذي ثمغلي لاكد لاريوي ذوق مضال اتنرنين ويتبديلا. Pays voisins. يون النور فرافي ومقارن أقالي يسلمد إيمانيس ذي العسكر ذي 8 راسد غوراسيون كالاشينكوف لكل وطاس نلمونا أيجيا يسات المجهود مقرن يخدم العسكر نتمورثي ورصين لمن لكل محو نر فراف العسكر نتمورث تفند ذي تيارتي ونمذان يتعاونن إير فرافن أما كان إدسيفلن أمكان إذا تفرن المونا ذي سيوثن البومبا ويجيون فانتي دي ثما نفقايف العسكر تفند ذي 8 راسات عين قزام لكذ برج بجي مختار 26 نيما كراظن وفان غورسن سوفر نتوتشيث ليسونس لكذ سناث نت كورياس ميلا ذي تلمسان سيدي بالعباس لكذ مستغانم تفند إمتجارن نلكيف وذا
ذاغني سوف نروسن الثيكاشيين 23 إقنطار الدخان تفوفنت نيدي ذي بسكرا لكوذ أضرار ميلا ذي عساسن نتليسا نثني طفند ذي تلمسان عن نفا لكوذ القالة 63 قمذانا إكسدوني وكانت فغن استفلوحين 40 نيفرانيين مبلا لكواغض طفند نيد العسكر ذي تلمسان نعامة لكوذ غني ذي الولاية النصطيف ما إلى ذي زمان من الصحراء ومالو يمثل الصحراء ومالو ذي قراو الجناس يدوك لان أحمد بخاري إلا لوان أنت ملي تينس لو كذي مولان نيسالن يمثل يد غاف ثيرزا بومشجع قراو الجناس يدوك لان غار وكال الصحراوية ضاع ثيرزا يجادي الأرديلي نسا لوك ذوزكا ويمثل يد ذغني غاف المعاونة ترنين البوليزاريو لوك ذو قراو الجناس يدوك لان يفرو النشدة اختيار ثمور ثاقي واد نكفو أغمسنا نكونين سوالية كنتي فراتي تمثال الصحراويت والزميرة تيليم بلا المقدران والزرف نوكذو ذا الصحراوي ذي ثموننت وياكي دا ذي القانون أجرغلان أياكي ذي الفغين وكذو ذنا أما كنت سوالية كنتي فراتي تمثال الصحراويت غافل سيسانا كيدنا ذاين ردياوين الخير لهنا ذي ثمناط وذي سنرني ذي المعاونة ذي ثمناط كنا ذي حريشن انت ذامسا لاقذ لامان هاد نكفو غمسنا السيد ليس هاد نكفو سيد فاسكان ثقر على الموسيقى السيمفونية إيدي تيلين ذي لوبيرا نلزاير أنذا إيد سملالة طاس نتربع لكو ذي نازورن مشاعن ذي الدونيت الصصن فاقيا أن الموسيقى كلاسيكية سجرا بغمي ساقي ثاني مرتي كوني مرا إيدي قيمني نرجع كون دين هنا الخيرات الليل